أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن الحمد لله رب العالمين، نحمده ونستعين به ونستغفره ونتوب إليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فهو المهتدي، ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. وصلى الله على سيدنا محمد الذي بلغ الأمانة وأوصل الرسالة ونصح الأمة وأزال الغمة حتى أتاه اليقين، فجزاه الله عن الأمة خير جزاء. ورضي الله عن صحابته الغر الميامين الذين أوصلوا الإسلام إلى أصقاع الدنيا، حتى جعلوا لنا في الباكستان إخوة في العقيدة والدين، وحتى جعلوا الأخوة في الإسلام أهم من كما قال الرسول صلى الله عليه وسلم عن القوميات: دعوها فإنها منتنة. وقال الله: إنما المؤمنون إخوة فساوى بين المؤمنين جميعا. وقال الرسول صلى الله عليه وسلم قال: لا فضل لعربي على أعجمي، ولا لأعجمي على عربي، ولا لأسود على أبيض، ولا لأبيض على أسود إلا بالتقوى. ثم أشار بيده على قلبه وقال: التقوى ها هنا، التقوى ها هنا. ورضي الله عن الخلفاء الراشدين أبي بكر وعمر وعثمان وعلي، وعن جميع زوجات الرسول، ولعن الله من يلعنهم إلى يوم الدين. أما بعد، أيها الإخوة، جئتكم من الأرض التي بارك الله فيها للعالمين، من الأرض التي هي جزء من عقيدتكم مثلما هي جزء من عقيدتي، الأرض التي فيها القبلة الأولى، وفيها مصر الرسول صلى الله عليه وسلم ومعراجه إلى السماء. وكما قال الرسول صلى الله عليه وسلم أن فيها المسجد الثالث لا تشد الرحال إلا إلى 3 مساجد: المسجد الحرام، ومسجدي هذا، والمسجد الأقصى الذي بارك الله حوله. ثم سئل الرسول صلى الله عليه وسلم: أي المساجد وضعت قبل؟ قال: الذي بمكة. فسألوه: وأي؟ قال: المسجد الأقصى. فسألوه: كم بينهما؟ قال: 40 سنة، يعني هو ثاني مسجد في الإسلام. والأرض المقدسة في القدس بيت المقدس هي أرض المحشر والمنشر، وفيها أما الرسول الأنبياء بعد أن انتهت رحلة الإسراء والمعراج ختم الله له أن أحيا له الأنبياء في المسجد الأقصى فأما بهم. ولذلك هذه أرض ليست عادية، والصلاة في المسجد الأقصى تعادل 500 صلاة، 500. ولذلك يا إخوان، هذه مثلما تخص العرب تخصكم، مثلما تخصني أنا الفلسطيني تخصكم. لها مسؤولية عندكم بالتحرير. والآن اليهود يعملون جاهدين علنا وليس سرا على هدم المسجد الأقصى ليقيموا مكانه ما يسمى بهيكل سليمان معبدا لهم. وفي قصة خرافية محضرين البقرات الحمر، البقرة الحمراء، يريدون أن يحرقونها وينشروا رمادها ليقدسوا الأحبار الذين سيقيمون بالهيكل. جئتكم وشلال دم من جزء من الشعب الفلسطيني في غزة، حيث يستباح أمام العالم كله، تقتل النساء والأطفال، وتهدم المستشفيات والمدارس والمساجد، ويمنع الطعام والغذاء والماء والهواء عن أهل غزة 8 أشهر، والعالم ينظر، وأمريكا تتخذ 8 قرارات فيتو لمنع وقف الحرب. 8 أشهر وشعب يباد تحت سمع وبصر العالم.
الحمد لله والصلاة والسلام على أشرف خلق الله نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا مزيدا. نتشرف في البداية ضيفنا الفاضل وابن الكريم الراعي في المسجد الأقصى حفظهم الله تعالى، ابن إمام المسجد الأقصى قبل الاحتلال، وأنا عضو مجلس وطني فلسطيني، عضو مجلس مركزي لقيادة منظمة التحرير، وأمثل فصيل فلسطيني في منظمة التحرير. نتشرف ونسر ما شاء الله. شیخ نے خطبۃ الحاجہ پڑھنے کے بعد اللہ کے نبی علیہ السلام کے اوپر درود پڑھنے کے بعد صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین کے بارے میں اپنا موقف ظاہر کیا، اپنا عقیدہ ظاہر کیا ہے، اور ازواج مطہرات کے بارے میں بھی کہ وہ سارے ہمارے عقیدے کا حصہ ہیں، سارے اہل جنت ہیں، اور ان کے اوپر تبرہ کرنے والے، لعن کرنے والوں پہ اللہ کی اور ساری کائنات کی، کرۂ ارض کی ہر خلق اور مخلوقات کی لعنت ہو. اس طرح اور پاکستان کے لوگوں، میں ایسی ارض سے تمہارے سامنے آیا ہوں جو لٹی پھٹی ہے، جس کے جسد کو کاٹ کے رکھ دیا گیا ہے، اور یہ ارض مسرح رسول ہے جہاں پر اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کو لے جایا گیا، اللہ کے نبی علیہ السلام کو مسلح عطا کیا گیا، اور پچھلی صفوں کے اندر اس کرۂ ارض پر آنے والی ساری مبارک ہستیاں کم و بیش 1,24,000 پیغمبروں کو جمع کر کے نماز پڑھوائی گئی. اور اس مسجد کے بارے میں اللہ کے نبی نے کہا تھا کہ اس کی طرف عبادت کی نیت سے جو جائے گا اس کی عبادت قبول ہے، اور اس سے ہٹ کر یعنی مسجد نبوی اور مسجد مکہ اور مسجد القدس کے علاوہ کہیں بندہ عقیدتاً نہیں جا سکتا. اور یہ وہ مسجد ہے جس کی تاسیس اور مکہ یعنی کعبۃ اللہ کی تاسیس کے اندر صرف 40 سال کا فاصلہ ہے. یہ ارض محشر ہے جہاں پر آپ کو اور مجھے جمع کر کے ہمارا حشر اور ہمارا معاملہ حساب کتاب کیا جائے گا. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی امامت گاہ ہے، اور یہ آسان جگہ نہیں ہے. 250 نمازوں کا ثواب بھی یہاں پر ملتا ہے. جو تخصیص اللہ نے مجھے اس ملک کے ساتھ دی ہے، پاکستان کے لوگوں، وہی تخصص، وہی خاصیت تمہاری بھی ہے، کیونکہ مسجد اقصیٰ جس طرح میری ہے ایسے ہی تمہاری بھی ہے. اور اس طرح جس طرح آج یہود چڑھ دوڑا ہے، اس نے ہماری بستیوں کی بستیاں اجاڑ کے رکھ دی ہیں، ہمارے بچوں کی بوٹیاں کر کے رکھ دی ہیں، اور وہ 10 گائیں جو ریڈ ہائیفرز لایا ہے، جن کو ذبح کرنے کے بعد ان کی راکھ کو اڑانے کے بعد اس نے مسجد حلال کر دیا گیا ہے. اور وہاں پر مسجدوں کو مسمار کر کے، وہاں کے ہسپتالوں کو مسمار کر کے، وہاں بچوں کو لہو لہان کر کے، وہاں پر عورتوں کو ان کی عزتوں کو تار تار کر کے، ہمارے اوپر غذا کو بند کر دیا گیا، ہمارے اوپر پانی کو بند کر دیا گیا. اور لوگوں، حال تو یہاں تک پہنچا ہے کہ ہمارے اوپر ہوا کو بھی بند کر دیا گیا ہے، اور یہ 8 مہینے سے ہمارے ساتھ چل رہا ہے. شیخ تفضل کلمة. يا إخوة، أنا لابد من هنا أن أختصر لكم كيف قامت إسرائيل، لأن إسرائيل خربطت العالم بأكاذيب حتى أشعرت الغرب والعالم ودخل على بعض الناس أنها امتداد طبيعي تاريخي موجودة في المنطقة. إسرائيل أقيمت عام 1948، ولكن سبقها ما يلي. حينما سقطت الدولة العثمانية في بداية القرن، أسقطها اليهود، يهود الدون ما تظاهروا بالإسلام وأبطنوا اليهودية، حتى إذا تمكنوا من قيادة الجيش كانوا يدخلون أبنائهم الجيش حتى وصلوا لأعلى المناصب، حتى إذا مسكوا قيادة الجيش دخلوا بعضهم حتى أصبح الجيش منخور باليهود. ثم قلبوا السلطان عبد الحميد، تعاونوا مع بريطانيا، وكانت بريطانيا تتعاون معهم من البداية إلى النهاية. ولما احتلت بريطانيا مكان الدولة العثمانية المنطقة، قسمت العالم العربي إلى 22 دولة. ال 22 دولة كانوا ولاية واحدة من ولايات الدولة العثمانية، جعلتهم 22 دولة. وبعد ذلك قسمت فلسطين إلى 4 دول، وهي إلى بلاد الشام إلى 4 دول. وبلاد الشام عبر التاريخ وحدة جغرافية وتاريخية ودينية وقومية عبر التاريخ قبل الإسلام وبعد الإسلام. وقسمتها إلى الأردن ولبنان وسوريا، وأقامت لليهود في فلسطين دولة.
ووعد بلفور عام 1917 قبل أن يسقط اليهود الدولة العثمانية. كان اتفاق سري بين الإنجليز واليهود إنه إذا بتسقطوا الدولة العثمانية هي إحنا بنوعدكم بدولة، أعلنوا وعد بلفور. ثم جلبوا لنا شذاذ الآفاق واللصوص والعصابات وبيوت الدعارة والمواخير والقتلة والفاسدين والربويين والمجتمع الذي ينخر بالفساد نخرا، جلبوه إلى فلسطين وأقاموا له دولة مجمعين من شتات الأرض. فلذلك نزعوا السلاح من يد الشعب الفلسطيني. بريطانيا نزعت السلاح وكبلت الثورة الفلسطينية وسلحت اليهود بالدبابات والطائرات، وبعدها سلطت هؤلاء على رقاب المسلمين في فلسطين قتلا وذبحا وتشريدا. والمؤامرة الكبرى أنهم أدخلوا 7 جيوش عربية صنعتها بريطانيا مثل ما صنعت دولة إسرائيل، وقالوا هذه الجيوش ستقضي على دولة إسرائيل عام 48. فلذلك الثوار هؤلاء يعطون حجة لليهود أمام العالم أنهم يتعرضون للخطر، فلذلك العالم يفزع لهم. فلا بد من إنهاء الثورة الفلسطينية وتكبيرها. كانت الثورة الفلسطينية قبل أن تأتي تلك الجيوش تحاصر المستوطنات ومنتصرة، فقط أن الذخائر خلصت منها. فإجا الجيوش قالوا نحن سنقضي على إسرائيل. 7 جيوش عربية كل ضباطهم إنجليز، والقيادة العليا لضابط إنجليزي يقود المعركة اسمه كلوب باشا. يعني الإنجليز بقودوا قال إيش الجيوش اللي بدها تقضي على اليهود، والمشروع إقامة اليهود هو مشروع إنجليزي، فكيف ينتصرون؟ فقالت لهم عملوا تمثيلية إنه معركة صغيرة هيك. ثم جاء قرار الأمم المتحدة بوقف إطلاق النار، قبلوه فورا. وبعد أن قبلوه انسحبت الجيوش العربية وقف إطلاق النار، وقالوا للفلسطينيين اتركوا بلادكم وبيوتكم ودياركم وأراضيكم 2-3، لا تأخذوا لا الصحون ولا المعالق ولا الأغطية ولا شيء، سنعيدكم بعد 2. ومن أخرجوهم أدخلوا اليهود، فأخذوا بيوت الفلسطينيين مفروشة ومنعوا الفلسطينيين من العودة. بعد ذلك الفلسطيني باع أرضه لليهود، ففيش مشكلة، ليش نقاتل اليهود؟ واحد باع أرضه، الذي يباع أرضه يذهب إلى سويسرا لا يسكن بخيمة. وفي 67 كانوا 48 أعطوا 2 فلسطين لليهود، وفي 67 الدول العربية 3 جبهات تسقط في 6 ساعات، وتذهب القدس والضفة الغربية وبقية فلسطين بيد اليهود. وأراد الله أن يفضحهم. حماس لها 8 أشهر الحلف الأطلسي يقاتل مع إسرائيل، ولا يستطيع أن يقضوا على المجاهدين في غزة. कलीमे के अंदर एक तारीख बयान की है जिसके अंदर बहुत बड़ा झूठ और फ्रॉड पूरी दुनिया को पढ़ाया जाता है। फिलिस्तीन के ऊपर जो कब्जा इसराइल का था वो किस अंदाज से हुआ है। तफसील है 1948 से पहले इसराइल का कोई वजूद नहीं था, और उससे पहले दौला उस्मानी जो निज़ाम था पूरी दुनिया के अंदर और ख़ास करके इस खत्ते के अंदर भी फैला हुआ था। उस्मानी दौले को यानी उस ममलकत उस्मानिया को ख़त्म करने के अंदर, खिलाफत उस्मानिया को ख़त्म करने के अंदर इसराइल का बहुत बड़ा किरदार है। इसराइल के जवासीस और इसराइल के जो कायदीन थे, रुवात थे, उन्होंने मिलकर बरितानिया जो उस वक्त ब्रिटिश सरकार पूरी दुनिया के अंदर बरसगीर पाको हिंद के अंदर भी और पूरी मिडिल ईस्ट के ऊपर भी काबिज थी, उनके साथ साजबाज के अंदर मशगूल रहे। यहाँ तक कि सुल्तान अब्दुल हमीद को भी बरितानिया के साथ मिलकर उसके खिलाफ जो उनका सत्वा था, सल्तनत थी, उसको गिराया गया। फिर इस पूरे एरिया को 22 टुकड़ों के अंदर तकसीम कर दिया गया, 22 मुल्कों के अंदर तकसीम कर दिया गया। और फिर फिलिस्तीन का जो पूरा शाम का एरिया था, जो एक अल्लाह के नबी अलैहिस्सलाम ने जिसको शाम का नाम दिया था, उसको भी 4 मुल्कों के अंदर तकसीम कर दिया गया। उर्दन को अलग, लेबनान का अलग और सूरिया को अलग कर दिया गया। और इससे भी पहले अगर चलें तो 1917 के अंदर इनका एक करारदाद इनकी पास हुई थी सिर्री इस बरतानिया और यहूदियों के दरमियान में, जिसका नाम वाद बिलफोर है। अरबी के अंदर, इंग्लिश में शायद मुझे उसका नहीं पता, वाद बिलफोर के नाम से करारदाद, 4 रिकॉर्ड जो था, 4 रिकॉर्ड जनरल 4 के नाम से। जी। उसके बाद इन लोगों ने साजबाज करके इसी
बरतानिया के साथ इन सारे यहूदियों नसरानियों ने मिलकर, तो वहां पर हमारे खित्ते के अंदर जो लोग दाखिल किए यहूदी, वो असल यहूद भी नहीं थे। जो जितने भी इनके मुल्कों के फुज्जार, चोर, डकैत, जना और इस तरह करने वाले और गंदे लोग, यानी ज़ायनिस्ट, जो आज जिनके सामने कोई इंसानियत नहीं है, बल्कि वो इंसानियत को तड़पता देखकर उनको राहत और सुकून आता है। तो ये वो सारे ज़ायनिस्ट वहां पर जमा किए गए, वो हमारे ऊपर दाखिल हुए, और उसके बाद फिर इन्होंने अंदर और जो छोटी मोटी जो करारदादें और साजबाज करके वहां पर फिलिस्तीनियों को बाहर निकालकर अपनी जमीनों से खैमों के अंदर रहने पर मजबूर कर दिया गया। और फिर ये 1948 का जो मामला हुआ, उसके बाद आगे चलकर 65 और 67 के अंदर फिर इन्होंने जो खैमों के अंदर बसने वाले हमारे मुसलमान, जिनको साजबाज के जरिए से अपनी जमीनों से निकाला गया था, वापस फिर न आने दिया गया। और इस तरह फिर जमीन के साथ प्लाट के ऊपर कब्जा करते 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 इन्होंने हमारे ऊपर जो शबे खून मारा है। और अब जो 8 महीने से हमारे ऊपर जो आग और खून और बारूद का जो खेल खेला जा रहा है, हम अल्लाह के सामने जिम्मेदारी से कहते हैं कि हमारे मुजाहिद खून के आखिरी कतरे तक लड़ेंगे और इस यहूद को इंशाअल्लाह जड़ से उखाड़ कर रखेंगे। وحينما شعر الإسرائيليون أن المصلحية صدق العالم وأنهم انتصروا على الدول العربية بقلة عددهم ولكن بتسليحهم الكبير في المعركتين، معركة تهزم في 6 أيام بال48 ومعركة 6 ساعات في 67، قالوا عن أنفسهم والعالم قال عنهم الجيش الذي لا يقهر، الجيش الذي لا يستطيع أن ينتصر عليه أحد. ووالله العظيم أنه أجبن جيش في الكرة الأرضية، بل أنه أجبن من، لا يمكن أن أشبهه بالبشر، أجبن من أي حيوان جبان. هذا الجيش الجبان يصبح جيش لا يقهر. والله يا إخوان لا أكذب عليكم أن الصدمات النفسية حينما يأخذونهم يقولون بدنا نبعثكم على غزة، فورا يصاب بصدمة نفسية، فإن أجبروه يصاب بسكتة قلبية، فإن أخذوه رغم أنفه بيعملها تحتيه. فلذلك يعملون لهم كلهم حفاضات مثل حفاضات الأطفال، لأنهم باستمرار يعملونها من الخوف. هذا هو الجيش الذي لا يقهر، الذي قال عنه الله لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة، قرى محصنة مترسة عشان ما تقدرش تصلوا، أو من وراء جدر زي الدبابات، وهي جدر الدبابات. بأسهم بينهم شديد. أنت بتطلع بتقول يا بي اليهود وحدة واحدة، ربنا بقول لا، بأسهم بينهم شديد، يكرهون بعض ويحقدون على بعض وخلافاتهم شديدة. بأسهم بينهم شديد، تحسبهم جميعا، أنت بتفكرهم زي إنهم وحدة واحدة، وقلوبهم شتى. ليش؟ وذلك بأنهم قوم لا يعقلون، لأنهم لا يفتقرون للعقلانية. الذكاء موجود عند اليهود لكن لا يوجد عقلانية. إبليس ذكي لكن فيش عقلانية، لا يستعمل العقل إلا في الشر. والله حرم عليهم النصر، قال لن يضروكم إلا أذى. بضرك أذى، بدمر، بقتل، بحرق، بدمر البيوت، بقتل الأطفال، بجوع، بعطش. لن يضروكم إلا أذى، لكن بالقتال شو؟ وأن يقاتلوكم يولوكم الأدبار ثم قطعية لا مجال فيها للاحتمالات، ثم لا ينصرون. لأجل ذلك لا ينتصرون في غزة في المعركة الحقيقية. وأنا شاهد على معارك حقيقية عندما كنت أنا في حركة فتح في بداية الثمانينيات عام 82. إسرائيل اجتاحت لبنان بكل قوتها العسكرية وحاصرت بيروت. كنت أنا عمري 22 سنة، ورغم ذلك كنت مسؤول موقع من أخطر المواقع، لأنه كل مكاتب منظمة التحرير فيه، اسم المدينة الرياضية. لما سمعت الرشاشات الثقيلة تضرب المدينة الرياضية قلت للذين معي ربع ساعة وننتهي، فتشاهدوا واقتلوا قبل أن تقتلوا. فإذا الربع ساعة تستمر 3 أشهر، وإذا نحن أمام أجبن جيش في الأرض. كنا حينما ندمر لهم بعض الدبابات تنسحب، نلاقي حفاضات، حفاضات اللي فيها الأوساخ تحت الأطفال، بس فيها أوساخ كبيرة يعني، ومكتوب عليها عبري.
لا يستطيعون أن يخرجوا ويقضوا حاجتهم من الدبابة فيعملونها. لا يقهر، جيش يجب أن يقهر. اور میرے پاکستانیاں ڈرتی ہے کہ اس کے پاس بڑا قوت اور بڑی عتاد ہے. میں اللہ کی قسم کھا کر کہتا ہوں، اللہ کی قسم، کرۂ ارض کے اوپر اس سے زیادہ بزدل اور اس سے زیادہ گندا، پلید اور بدکار لشکر کوئی نہیں ہے. یصابون بسکتۃ قلبیہ، کہتے ہیں کہ مجرد جب سامنا ہوتا ہے مجاہدین کا ان کے سامنے تو ان کے جسم کے اوپر فالزت کی طاری ہو جاتی ہے، جسم کانپتے ہیں، گن کو صحیح کر کے ٹیکل نہیں کر پاتے. اسی لیے انہوں نے یہ جن جوانوں کے ساتھ، امت محمد صلی اللہ علیہ وسلم کے جن عظماء کے ساتھ، لشکر کے عظیم لڑنے والے ان مجاہدوں کے ساتھ جن کے ساتھ ان کا سامنا ہے، اس کا سامنا تو کر نہیں سکتے. تو اس کا حل یہ نکالا کہ بستیوں کے اندر عورتوں کو جو ان جوانوں کو جننے والی ہیں اور وہ بچے جو کل نکل کر پھر ان مجاہدین کے صفوں میں کھڑے ہوں گے ان کو اجاڑ دیا جائے اور ان بچوں کو جڑ سے مٹا دیا جائے. تو آپ دیکھ رہے ہیں کہ بستیوں کے اندر جو بلندیوں سے بارود پھینکا جا رہا ہے اس کا سب سے بڑا ہدف اور نشانہ بچے اور عورتیں بن رہی ہیں. اور اس کی دلیل اللہ تعالیٰ قرآن کے اندر بھی کہتا ہے. اللہ تعالیٰ کہتے ہیں سورہ حشر کے اندر، لا یقاتلونکم الا فی قرى محصنہ، یہ تمہارے ساتھ لڑ نہیں سکتے مگر چھپ کر دیواروں کے پیچھے سے سازشیں کریں گے، لیکن سینہ بسینہ سامنے آ کر تمہارے ساتھ لڑنے کی جرت ان میں نہیں ہے. اللہ کہتے ہیں بأسہم بینہم شدید، او پاکستان کے لوگوں، ان کے اندر اپنے خلافات بہت زیادہ ہیں. یہ دشمن آپس میں پھٹے ہوئے ہیں اندر سے، ان کے درمیان میں کوئی محبت نہیں ہے، ایک صف کے اندر کھڑے ہو کے لڑنے والے نہیں ہیں. بأسہم تحسبہم جمیعا وقلوبہم شتیٰ، تم لوگوں کو یہ گمان ہوتا ہے کہ یہ سارے گٹھے ہیں، یہ جتنے بھی گٹھے ہو کر لڑتے ہیں سارے گٹھے ہیں. کلا، اللہ کہتا ہے ہرگز نہیں، ان کے دل پارا پارا ہیں، جدا جدا ہیں. لیکن تمہاری اے مسلمانوں، تمہاری جو دینی غیرت اور حمیت کمزور پڑ گئی ہے اس کی وجہ سے تمہارے سامنے آ کر کھڑے ہو چکے ہیں. پھر اللہ کہتے ہیں لن یضرکم الا اذی، یہ تمہیں کوئی نقصان نہیں پہنچا سکتے مگر جو اللہ نے تمہارے پر کچھ اذی لکھ لیا ہے. اور اگر یہ لڑیں گے تمہارے ساتھ اور تم اگر اللہ کا نام لے کر نعرہ تکبیر بلند کر کے ایک دفعہ ان کے سامنے آ جاؤ، یولونکم الادبار، تو پھر ان کی پیٹھیں نظر آئیں گی، یہ بھاگتے ہوئے نظر آئیں گے. تمہیں افغانستان کے اندر یہ جو 42 سے زیادہ ملک جمع ہو کر آئے تھے، کیا تم نے ان کو دیکھا نہیں، ان کی خبریں نہیں سنی تھی کہ پیمپر پہنتے تھے؟ طالبان نے پیمپر پہننے پہ مجبور کیا گیا تھا. اور آج میں بھی حلفاً یہ بات کہتا ہوں کہ اپنے ٹینکروں کے اندر، اپنے دبابات اور ٹینکرز کے اندر بیٹھے ہوتے ہیں، اس کے اندر سے باہر نہیں نکلتے اور اندر اپنی قضائے حاجت کے لیے بھی وہی پیمپر استعمال کرتے ہیں. اسی گندگی پلیدگی کے ساتھ زندہ رہنے والا یہ دشمن، یہ حقیر ہے، اور اس کی اس حقارت کا سامنا آج امت مسلمہ صلی اللہ علیہ وسلم کرنے سے گھبرا رہی ہے. اور اپنی شیخ نے مثال دی ہے کہ 82 کے اندر بیروت، غالباً بیروت کا نام لیا، وہاں پر لڑائی ہو رہی تھی اور اس کے اندر میں 22 سال میری عمر تھی، میں اس کے اندر شریک تھا اور کسی ایک جگہ پر میری ذمہ داری بھی تھی. میں نے خود جب ان کے سامنے لڑائی ہوئی تو ان کو بھاگتے ہوئے، کپ کپ آتے ہوئے اور ان کو مارکا چھوڑتے ہوئے، میدان چھوڑتے ہوئے دیکھا ہے. ولذلك من جبنهم ينتقمون من النساء والأطفال. مكثوا 75 عام يلمعون أنفسهم أنهم واحة من الديمقراطية والعدالة وحقوق الإنسان، ولكن حينما أصبحت الهزيمة تلوح في أمامهم عادوا إلى جذرهم، إلى حقيقتهم التي يقول عنها الله سبحانه وتعالى ثم قست قلوبهم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة. ولذلك يقتلون الآن حرب إبادة. القذيفة الذي يضربونها بالطائرة أو المدفع تبيد حي بأكمله، ويمنعون الغذاء عن النساء والأطفال. الآن هناك أكثر من 30,000 يتيم أو 40,000 يتيم في الشوارع بدون آباء. والله الطفل عمره 7 سنوات يرعى إخوته الأصغر منه، والنساء هائمات بلا بيوت ولا خيام. شيء يبكي الحجر. والدول العربية حتى الآن لم تقطع علاقتها مع إسرائيل. أي خيانة بعد ذلك يا إخوان؟ أي خيانة للدم وللعقيدة بعد ذلك؟ ولا أريد أن أطيل عليكم، ولكني أشكر الشيخ هشام الذي جمعني بكم، وأنتم علماء وأنا أمامكم تلميذ. ولذلك يا إخوان أحييكم فردا فردا
وبارك الله فيكم، وبارك الله بجمعية علماء أهل الحديث التي رعتني منذ مجيئي وهيأت لي أن ألتقي بالناس الأفاضل من باكستان في مختلف المناطق. أشكر الشيخ هشام وأشكر الشيخ عبد القدير خاموش الذي جمعتني به الصداقة منذ 35 عاما في بغداد. كنا نحضر مؤتمر إسلامي وبدأت العلاقة واستمرت إلى الآن. واللهم اشفه وعافه وقوه في بدنه وصحته يا رب العالمين. والرسول صلى الله عليه وسلم قال عن العلماء ورثة الأنبياء ثم الأمثل فالأمثل. لماذا قال عنهم ورثة الأنبياء؟ لأن الرسول لا يورث لا درهما ولا مال، يورث علم، فورثكم هذا العلم، لأن الناس من غير علم شرعي ومن غير علماء يتيهون، تستقطبهم الفئات والضلالات والعصابات والخرافات، وتستقطبهم كل الموبقات في الأرض. فأنتم عليكم وظيفة أن ترعوا الناس من خلال هذا الدين العظيم. بارك الله بكم وإني داع فلبوا. ترجم أول شيء. بارك الله. और आखिर पर मैं ये बात कहना चाहता हूँ कि इन सारी दुनिया का जो कुफ्र है, कुफ्र मिल्ला वाहिदा है, एक मिल्लत है, और इस मिल्लत ने जो कवानीन, जो दसातीर, जो कॉन्स्टिट्यूशंस हमारे खिलाफ वज़ा किए हैं, वो सिर्फ इसलिए वज़ा किए गए कि ताकि वो अपना दिफा कर सकें। आज कोई कानून, किसी मुल्क का कोई कानून हरकत के अंदर नहीं है। मुसलमानों को किस अंदाज से वहां पर जड़ से उखड़ा गया है, और लोगों में अपने दिल का गम कैसे आपको बयान करूं। 30 से 40 हजार यतीम बच्चा आज रोडों के ऊपर है और उनके आंसू हैं, भूख से वो मारे जा रहे हैं, पानी उन पर बंद है, ग़िज़ा उन पर बंद है, और मुसलमानों के जो लश्कर हैं वो अपनी आरामगाहों के अंदर और अपने मुल्कों के अंदर अपनी माइशत के साथ जुड़े हुए अपने आराम कदों के अंदर बैठे हुए हैं। ये किस किस्म की खयानत है, ये किस किस्म की दूरी है तुम्हारे अंदर कि ये जो लश्कर हैं ये हमारी मदद के लिए हरकत के अंदर नहीं आते। और आखिर पे मैं शेख हिशाम इब्न शहीद रहमहुल्लाह ताला का बहुत मशकूर हूँ, जिन्होंने मुझे इस मजलिस के अंदर और बाकी मजालिस के अंदर लाया अपने साथ और बात करने के लिए, आप लोगों के साथ मुखातब होने के लिए मुझे मौका दिया। जमीयत अहले हदीस का और बाकी भी मुनज़्ज़मात का मैं बड़ा मशकूर हूँ, और अल्लाह अज़्ज़ा वजल ने इस इल्म की और अकीदे की बुनियाद पर हमको जमा किया है। अल उलमा वरसतुल अंबिया। और ए पाकिस्तान के लोगों, ये जो उलमा होते हैं ये अंबिया के वारिस हैं, दिरहम और दिनार के वारिस नहीं होते, बल्कि ये इल्म के वारिस होते हैं। और इस किस्म अभी जो फितने, जो शुबहात और शहवात के जो फितने हैं, जो मीडिया के अंदर फितने फैलाकर तुम्हारे बच्चों को और आने वाली नस्लों को खराब किया जा रहा है, अकीदे को मिसमार किया जा रहा है, और बाकी भी हमारे सहाबा कराम के ऊपर या बाकी अकायद के ऊपर जो ज़र्ब नक़ब-पोशी लगाई जा रही है, उसकी सिर्फ वजह उलमा से दूर होना है। मैं तुम लोगों से मुल्तमिस हूँ कि अपने उलमा दीन, अहले अकीदा, अहलुल हदीस जो उलमा हैं, जो किताब और सुन्नत के साथ चिपके हुए हैं, इन उलमा के साथ चिपक जाओ और इनसे इल्म हासिल करो। अगर तो इनका साथ छोड़ दिया तो फिर तुम वो फरीसा होगे जो जाया हुआ, वो यानी वो लोग होंगे जिनको बेड़िया हर जगह से और हर डायरेक्शन से आकर उसको शिकार करता है। हाज़ा व सल्लल्लाहु वसल्लम व बारक व अनअम अला हबीबिना व नबियिना मुहम्मद। अल्लाहुम्मा इन्नी दाइन फअमिनु। اللهم اهدنا فيمن هديت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت واصرف عنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت. واصل المنقطعين أوصلنا إليك، هب لنا عملا صالحا يقربنا إليك. اللهم أعز الإسلام والمسلمين وأعل كلمة الحق والدين وانصر عبادك المجاهدين. اللهم انصر عبادك المجاهدين في فلسطين، اللهم انصر عبادك المجاهدين في غزة، اللهم انصر عبادك المجاهدين في كشمير وفي كل مكان فيه يرفع اسم الله. اللهم سدد رميهم، اللهم فل عدوهم، اللهم العدوان، وانتقم من بريطانيا وفرنسا وألمانيا الذين يشجعون العدوان. اللهم افضحهم أكثر،
فهؤلاء طغوا وبغوا بعد أن تظاهروا بحقوق الإنسان والمثليين وحقوق الكلاب، والبشر في غزة بلا حقوق يقتلون ليل نهار. فيا الله وأنت القائل: حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنعجل بالنصر يا الله. فلقد استيأس أهل غزة وعجل بالنصر، إنهم عبادك يقتلون يا الله. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم. तमाम जमातों के कायदीन से गुजारिश है कि एक मरतबा इमाम साहब के साथ और मीडिया का यह मुतालबा है कि हाथों में हाथ डालकर खड़े होकर गज़ा के साथ इज़हार यकजहती कीजिए।